ڀاڳا هل ڪو ٻني تي ڪم ڪار ڪرائي سڄو ڏينهن ٿو رلين. اڙي ادا مان سڄو ڏينهن ڪم ته ڪيان ٿو. ڪهڙو ڪم ڪرين؟ سڄو ڏينهن جيڪو رلان ٿو. چنبي سان منهن ڦيرائي وجهانء. چنڊا اسان وڏا ڀائون تنهنجا ڪو چيو وتو ڪر ننڍي وڏي جو. وري فون کي يارهين وڄڻو هيو. ڪمدار آ با. هلو ڪمدار. او ابا مکڻا خوش آن با. ها با ڪمدار دعائون آهن توهان جون. ڪٿان آهين يار مان ته توکي ڳولي ڳولي ٿڪي پيو آهان. ڪمدار گهر ويٺو آهان با. ها پوء وارو وارو به اتي ئي ويهجانء مان پنجن منٽن ۾ اچانء ٿو. اچڻ جي ڪجانء مان ٻني تي وري ڪم به آهي با. ها ڇڏ ڇڏ ٻني کي منهنجو ڪم ٿي مان اچانء ٿو. ها اچ اچ. ڪمدار جو الائي ڪهڙو ڪم ڦاٿو ڪرسي کڻي وڃ ڇورا گهر ۾ پوري کٽ ئي ناهي اسان جي. مکڻا سلام ٿيو. وعليڪم سلام ڪمدار بسم الله ابا اسان ته ڪمدارن جا ئي نوڪر آهيون وڏي جو ته پنهنجي جاء تي واهه. پڇان پٽ. وي با وي وي. ابا مکڻا ٻيو خير آ. دعائون آهن ڪمدار توهان جي خير آ ڀوتار خوش لڳو پيو. ٽاٽ لڳو پيا توهان خير لڳو پيا ابا ٻال ٻچڙي خوش آهن. سڀ خير آ دعائون آهن ڪرم آ توهان جو. هي ڇوري جو ڏي حال سڌريو ئي. ڪمدار ڇوري رت ڪري ڇڏيو آ. ابو وڃي قبر ۾ ڇٽو، ڇورو نه ڪم جو نه ڪار جو. ڇورا ائين نه ڪندو ڪر، ڀاء ٿي وڏو هن جو چيو وٺندو ڪر. هاڻي وٺوس ٿا ڪٽيانس ٿو ته ماڻهو چون انهيء تان ته سائين هاڻي وڏو ڀاء ننڍي تي ظلم ڪري ٿو. بس خير آ ٻيو مان يار هڪڙو جيڪو آ پيغام کڻي آيو آهيان. وري الائي ڪهڙو پيغام خير جو ته آهي ڀاء. خير آ اهو وڏيرو اچي ئي ٿو توڏي دعوت چئي ٿو چوي ڪمدائن ڏي. دماغ اسان جو ڪم نه ٿو ڪري. پڇاڙي آ تنهنجي. پڇاڙي اچي وئي آ اهو چانهه جي دعوت جيڪو آ مکڻي کي چئو مان اچانس ٿو پوء مان چم چو مکڻي کي چوان به گهر ٻر کي ٿورو ٽاٽ ڪر ڪو ڀوتار اچي ٿو ائين نه بيستي ٿي پئي. ڪمدار ڀلي آهي اکين تي پر منهنجو به نياپو وڃي وڏيري کي ڏي ٽي چار ٿرماس چانهه جا صفا هن مائو چانهه هوٽل جو ٺاراهي وڏيري جي اوطاق تي پڄرايان ٿو هيڏي نه آڻيس ڀاء. اڙي يار مکڻا ڇو نه اچي وڏيرو. او ڪمدار غريب ماڻهو آهون وڏيري کي گهر ۾ مان چانهه جي دعوت ڪيان نه ابا چانهه جو نالو آ مان پورو سال بک مران گهر ۾ چانهه جي دعوت ڪيان ٿو ٻيلي اهو وڃي مانجو ناپو ڏيس ڀاء ويهين ته توکي ڌڪ هڻايان چانهه جو نه ته رڙ معنيٰ وڃ عزتدار تنهنجي ابا اهو ناپو ڏجانء جي ٻيلي مان پڄرايانس ٿو ڇورو هي بس ٻني تي نٿو هلي هونء به ڀيڻ وڏيري کي چانهه پياريان گهر ڏي مان سال بک مران هل ڙي ڪم تي چانهه جي ٿرماس وري.